سرگوزئے ائیدا یک و دو روچ پش کپتگ ات۔ ایسایا زانت، آییئے ہما ساہت و دمان آتکگ کہ بایدیں اے جہانا یلہ بدنت و پتئے کرا بروت۔ آییا وتی مرید اے جہانا مہر داتگ اتنت و تان وتی عمرئے آہری دمانا پہ دل دوست داشتنت۔ شامئے وہد ات و شیتانا چہ پیشا شمونئے چک یہودا اسکریوتیئے دل آشوپینتگ ات کہ ایسایا بدروہیت و دژمنانی دستا بدنت۔ ایسایا زانت کہ پتا سجہیں چیز چکئے دستا داتگاں۔ چک چہ ہدائے نیمگا آتکگ و ہماییئے کرا روت۔ چہ پرزونگئے سرا پاد آتک، کباہے کری اشت و لانکیگے سرینا بستی۔ نون دستشودے زرتی، مریدانی پادی ششتنت و گوں ہما لانکیگا ہشک کرتنت۔ وہدے شمون پترسئے باریگ رست، آییا گوشت، او ہداوند، تو منی پاداں شودگ لوٹئے؟ ایسایا پسئو ترینت، انوں تو نزانئے من چے کناں، رندا سرکچ ورئے۔ پترسا گوشت، من ہچبر نیلاں تو منی پاداں بشودئے۔ ایسایا گوشت، اگن ترا مشوداں، چہ من ترا ہچ ونڈ و بہرے نرسیت۔ شمون پترسا گوشت، او واجہ، اگن چشیں، تہنا منی پاداں نہ، منی سر و دستاں ہم بشود۔ ایسایا گوشت، ہما کسا کہ پاکشودی کرتگ، آییا ابید چہ پاداں دگہ ہچ ششت و شودئے حاجت نیست۔ آ سرا تاں پادا سپا و سلہ انت۔ شما پاک ات، بلہ سجہین نہ۔ چیا کہ ایسایا زانت کے آییا دروہیت۔ پمیشکا گوشتی، شمئے رمبئے تہا سجہین پاک نہ انت۔ سجہینانی پادانی شودگا رند، وتی کباہی گورا کرت و پرزونگئے سرا نشت و گوشتی، شما زانیت من پہ شما چی کرت؟ شما منا استاد و ہداوند زانیت و توار کنیت و راست ہم گوشیت، من ہما آں۔ اگن من شمئے ہداوند و استاد آں و شمئے پادوں ششتگاں، شما ہم بایدیں یک دگرئے پاداں بشودیت۔ من شمارا مثالے پیش کرت، تاں ہما ڈولا کہ من گوں شما کرت، شما ہم بکنیت۔ شمارا راستینا گوشاں، ہچ گلام چہ وتی واجہا و ہچ کاسد چہ وتی رہ دئیوکا مستر نہ انت۔ نوں کہ شما اشیا زانیت، بہتاور ات اگن کاری ببندیت۔